Salam alaikum, كنتمنىكم تكونوا كلكم بصحة جيدة. Bonjour mes chers amis, je suis très contente de vous voir aujourd'hui. Je vous ai ramené une très très belle gamme Isdin de mes produits préférés que j'adore et que j'utilise et qui m'ont sincèrement donné des résultats satisfaisants. C'est pour ça que j'ai invité ma dermoconseillère Khadija qui va très très bien nous expliquer et nous donner plusieurs conseils concernant ces produits. Bonjour Khadija. Bonjour. Merci Khadija d'avoir accepté mon invitation. Je suis très contente, ça m'a fait énormément plaisir. Merci, tout le plaisir est pour moi. Parle-nous un peu de Isdin. Donc, Isdin, c'est un grand laboratoire qui fait des produits cosmétiques et pharmaceutiques. Donc, بالنسبة les écrans, il y a plusieurs types d'écrans pour chaque type de peau. Donc, d'abord, on va pour la peau grasse à mixte. عندنا جوج ديال لي ريفيرونس كاين لو تانتي اي لانفيزيبل. دونك بالنسبه للناس اللي تيبغيو التانتي وكاين واحد النوع اللي تيبغي لانفيزيبل. الوغ بالنسبه للتانتي لا تيكستور ديالو تري ليجير تيت ابسوربا دغيا ما تيخليش داك ليفي كولون. غادي نوريكم بيان سور لا تيكستور ديالو. انا بعدا جو كونفيرم فرانشمون هذا بالنسبه هاد التانتي تيتوالم مع لي بو بلانش اي لي بو برون. دونك دغيا تيتادابتا و تياخذ لا كولور ديال لا بو. دونك فوالا انا كيف ما وريتكم هنايا فريمون تيعطي بونين. انا تيعجبني بزاف هذا سورتو اون ايفر. وي اكزاكتومون و تيخلي لا بو بيان هيدراتي. دونك تقدري الا بغيتي تقدروا الا بغيتو ما ديروش اون كريم هيدراتونط من التحت تقدروا ديروه بوحديتو une base comme une base de maquillage. Oui, voilà. Qui a effet bonne mine. Donc, l'écran teinté, bien sûr, il contient l'SPF 50+. Il est riche en vitamines, fait la vitamine E, fait l'acide hyaluronique, qui est un actif hydratant. تيعطي l'éclat و كنديروه comme une base de maquillage. Même كيمكن لينا نماكيو به pendant la journée، نمشيو للخدمه ديالنا لو travail ديالنا نورمال. بالنسبه للانفيزيبل هو لا ميم شوز مي فيه لي ميم كومبوزونط. دونك حتى هو فيه ان اس بي اف 50 بلس. فيه ان اس بي اف 50 بلس. لا تيكستور ديالو تري ليجير انفيزيبل. دونك سيت اكران فريمون توب دو توب. بيان سور فاش كنديروه سورتو في الصيف تيعطينا اون سونساسيون دو فريشور فريمون سا كول با ما تيخليش داك لا تراس بلانش. الوغ كيما قلت لكم بالنسبه لا ليلو لا التانتي ديالو كيمكننا نديروهم كوم اون باز دو ماكياج سواء تحت الفون دو تان ديالنا سواء نديروهم ونديرو الماكياج ديالنا عادي. دونك غادي نزيدكم ان بتي ديتاي. هاد ليكران هذا الي اباز دو بيان سور هو التانتي ما فيش لي ماتير غاس دونك تيمشي مع لي بو غاس اي لي بو ميكست. غنجرب لكم لا تيكستور ديالو. دونك فوالا ce qui est très très bien en Isdin. Il est bien draillaté absorbant, oui. ما كيخليش ديك لا تراس بلانش فريمون باسكو دوطخ ايكران تلقاو مشكله تيخليو لك داك هذا هو اللي كيعجبني انا بزاف دونك فوالا تيخلي حتى لا بو بيان هيدراتي ارتيطبا. دونك بوندون لا جورني كتحس بلا بو ديالك بيان هيدراتي. اي بيان سور خاصنا نعاودوا ليكران ديالنا شاك 2 اور. فوالا دابا غنهضر لكم على ايريفوتونا اللي كتستعمل غيزلان. بيان سور ايريفوتونا سي ان ايكران افيك ان اس بي اف 100 بلس كيصلح للناس اللي عندهم ليطاج. بيان سور هو صالح لتو تيب دو بو. الناس اللي عندهم ليطاج اللي تياخذوا دي تريتمون داكني اي اللي تياخذوا لي بيلول. دونك غيزلان كتستعملوه دوبي شي 4 موا هادي. فوالا سورتو انا في الحقيقه ابري لا سيزون ديتي لان حنا كاملين عارفين مور الصيف كيجيونا شويه لي طاش دو سولاي و كيتقاسمنا وجهنا شي شويش كيخلي دي تراس. دونك انا تنفضل نستعمل هاد ليكران هذا في هاد لا بيريود فريمون تيصفي الوجه تيصفي ولا تيكستور ديالو حتى هي الي نوريكم لا تيكستور. غنوريكم لا تيكستور ديالو حتى هي دغيا تتابسوربا
ويمكن له يكون حتى سوغ اون كريم دو جور. بيان سور ضروري تنديروا لا كريم ديالنا هي الاولى، عاد تنديروا ليكرون. غير فوتونا واخا فيه ان اس بي اف 100 بلس خصنا نعاودوه شاك 2 اور. بيان سور ضروري نديروا ليكرون ديالنا قبل ما نتاكسبوزاو على برا للشمس بواحد ربع ساعه قبل. دونك فوالا هذا بالنسبه لاغي فوتونا. غادي ندوزو عاوتاني لو سبوت بريفنت. لو سبوت بريفنت حتى هو فيه ان اس بي اف 100 بلس تو تيب دو بو. غادي نزيدكم ان اوتر ديتاي بالنسبه لي زيكران اس دي، راه كاين لي فوتو بروتيكتور اللي فيهم 50 بلس اللي هما هادو، وكاين لي فوتو الترا اللي فيهم 100 بلس. بالنسبه لي فوتو الترا غادي بحال نقولوا سي بلس ان تريتمون بور لي بو اللي كيكون فيهم لاكني لي تاج. اي بالنسبه للناس اللي تياخذوا دي تريتمون كوم كوراكني ولا لي فام اللي تياخذوا لا بيلول. وبالنسبه لي فوتو بروتيكتور فيهم اون بروتيكسيون اللي بيان سور تتحمينا من لي زاغريسيون اكستيريور. بالنسبه لو سبوت بريفنت هو ان تريتمون دو بريفونسيون تيحمي لابو باش ما تيجيوهاش لي تاش. وبالنسبه لي بو اللي كيكونوا سوسيبتيبل او تاش، بالنسبه لا فام اللي كتجيوها لي تاش بوندون لا غروسيس، هذا الي تري بيان يحمي لها لابو ديالها. وبيان سور ابري لا غروسيس ابري لاكوشمون كيمكن لها تستعمل بيان سور اسدين اللي فيها دي زيكران كي سادابت مع تو لي بروبليم دو لابو. دونك بالنسبه لليكران انتي تاش اللي هو لو اكتيف يونيفاي ولا لو اكتيف يونيفيون، هذا ستان تريتمون انتي تاش تري افيكاس. الاكتيف يونيفيون حتى هو فيه ان اس بي اف 100 بلس تيحمي لابو 3 المرات كان اس بي اف 50. لا تكستور ديالو تري ليجير، لا تان ديالو بيان سور حتى هي ما كتبانش، كتابسوربا دغيا وتتصلح مع تو تيب دو بو. دونك لا تان ديالو تتادابتا تو ديبون دو لا كولور دو لا بو. دونك غادي نوريكم لا تكستور ديالو بيان سور باش تعرفوا. دونك فوالا كتعطي ان بون تان دغيا تتابسوربا افي بريانس تا هو افي بون مين. فوالا دونك تتعطي بون مين. غنعطيكم اون بيتيت انفورماسيون كونسيرنون لي زيكران اسدين، راهم تبدلوا، كاينه اون فيرسيون جديده بان نوفو باكاجينغ وكاين وحتى لا تكستور ديالهم تبدلات شويه. فريمون تيبقاو لي بلو بيرفكت سور لو مارشي كوزميتيك. Sincèrement, c'est des produits top, des produits top à haute qualité ou avec des prix abordables. Bien sûr, exactement. دونك دابا غندير لكم اون بيتيت ريكاب على لي زيكران اللي كتبغي تحمي لابو ديالها من لي تاش. غادي تستعمل لو سبوت بريفنت اللي هو هذا، توجور في لي فوتو الترا تنهضر. اللي بغات تريتي لي تاش غادي تستعمل لو اكتيف يونيفي ولا يونيفيون بحال. وبالنسبه للناس اللي تياخذوا لي تريتمون ديال لاكني ولا نيمبورط كيل تريتمون يستعملوا لو ايري فوتونا. هادو بالنسبه لي فوتو الترا. غنمشيو لي فوتو بروتيكتور. دونك بالنسبه لي فوتو بروتيكتور لو واتر تانتي et le water invisible qui contiennent de la protection et plusieurs vitamines. هذا c'est mon coup de cœur, fond de teint excellent. Lise une fille, il ne tache pas les habits. En même temps, نديرو انا chaque matin pour aller au travail, un effet naturel. واخا لا ترانسبيراسيون ما تخافوش نهائيا، يعني ما تيهبط ما حتى حاجه، كيبقى فيكسي. دونك نديرو اون بيتيت ديمونستراسيون باش نوريكم لا تكستور ديالو كي دايره en même temps la couleur. دونك غنديرو اون بيتيت غوت. فوالا on tapote. il est vraiment كزاف ليجي شي هكا دابا كتحطوا على هذا كاينين دي زيكران تحس بهم ثقال. فوالا هذا تيعطيني في ناتورال effet naturel دغيا تيتابسوربا وتياخذ لا كولور ديال لا تري جولي تانت. فوالا تري جولي مانيفيك، ما تيجيش باين نهائيا دايرين فون دو تان ماشي بحال لي فون دو تان اللي تيكونوا في لي زوكازيون اللي تيجيو باينين اي تو. هذا تيجي فون دو تان بور تو لي جور، غزال خفيف. Exactement, couvrant et j'ai la teinte unifiée. Oui, il existe deux références.
le sand et le bronze. Le plus clair ou le plus foncé? Le plus clair هو le sand et le plus foncé هو le bronze. Donc le bronze qui يجي مع les peaux brunes ou le sand qui يجي مع les peaux blanches. Voilà. هذا c'est mon deuxième coup de cœur. Mon anti-cerne préféré. صراحة جربت بزاف د لي anti-cerne ولكن هذا تحت فيه فريمون في شنو l'efficacité ديالو انه حتى هو خفيف ودغيا il est absorbé يعني rapidement ما تيبقاش داك لي plutôt les anti-cerne اللي كيبقاو تقال على la paupière. و troisième des choses هو انه il est en même temps anti-rides. Fait 3 actions. Anti-rides, anti-poche, anti-cerne. Il contient de la vitamine K et l'acide hyaluronique اللي كينقص من l'effet bleuté اللي كتكون تحت العين. En même temps qu'il estompe les rides et qui hydrate le contour des yeux. Voilà, حتى contre l'effet stress. بالنسبة للسير بالنسبة للمانك دو سوميل كيمكننا نستعملوه بالليل et bien sûr نستعملوه في النهار ونديروا l'écran ديالنا. Tout à fait. C'est ce que je fais أنا matin et soir. Impeccable. Oui, exactement. وحتى هذه زوينه بزاف لو ميسيلير غزاله. بون يلاه بديت كنستعملها في حقيقه تو ريسامون مي الحمد لله ديجا لو ريزولطا بدا تيبان عليها. Donc voilà, c'est une lotion 4 ans, 4 hydratée, 4 tonifiée et 4 nettoyer en profondeur. Bien sûr, ça نحيدو بها les traces ديال المكياج كنيطويي وجهنا بان نيطويون ولا une mousse. Après تنعاودو نديرو في قطينه وتنعاودو نمسحو داك لي ريزيدو اللي كيبقاو ديال المكياج ولا ديال لا بوليسيون. Exactement. Donc voilà, ما فيش oui انا نعطي une autre information. Pour la peau sensible كيمشي مع tout type de peau, même les peaux sensibles, ما فيش l'alcool, ما فيش le parfum et ما فيش savon. D'accord. Donc si tu peux nous tester avec bien sûr un crayon noir par exemple. Merci beaucoup Khadija. Mais je t'en prie. Donc غنديرو un petit essai باش نشوفوا l'efficacité ديالو كيفاش كيمسح. Donc voilà, هانتوما كيف كتشوفوا. Un seul geste. On a essuyé tous les essais depuis tout à l'heure. Tout ce qu'on a essayé à Wada, il a tout essuyé. Aucune trace. Ma pratique une peau vraiment nette. Voilà. Très clean. Exactement. Le mot exact. Donc, je te remercie, Khadija, énormément pour tous ces produits et pour toutes les informations et les conseils que tu me donnes tout le temps concernant toute cette gamme. Donc, aujourd'hui, on a parlé de la gamme Isdin. Donc pour la prochaine fois, je vais vous parler avec beaucoup plus de détails à notre dermo-conseillère Khadija à la Nuhansiam. Je te remercie. Mais je t'en prie. Encore une fois. Merci, je t'en prie. Et l'essentiel que tu es satisfaite et bien sûr les résultats sont là. Alhamdoulilah des produits اللي تيعطيو de bons résultats. Oui, effectivement. Voilà, الناس جربوهم بزاف الحمدلله وكاين un bon retour. وهادشي اللي بغينا. Voilà, donc j'espère que ma vidéo vous a plu. Abonnez-vous, likez notre vidéo et n'oubliez pas les commentaires. À très bientôt.